بند نہ ترٹدا تاں دریائے سندھ دے وچ پاݨی نہ ڈھاندا تاں عوام مکمل طور تے ٻݙ ونڄے ہا، تباہ تھی ونڄے ہا۔ اتھاں کر ݙو دریا رلدن تے اتھاں کر ترٹ، جتھاں دریا ݙوہیں ملدن، چناب تے سندھ، انہیں دا پاݨی علیحدہ علیحدہ نکھریا کھڑا ہوندے۔ اے سرکی پتݨ وی ہے اتھاں کر، جیڑھا ٹھل حمزہ کوں نال ملیندے، ٹھل حمزہ آلے پاسے ویندے۔ اے سرکی چوک ہے، ہک چھوٹا جیہا چوک ہے سرکی، اے تساں جیڑھا ݙیہدے پیو، اے چوک ہے وے سرکی دا۔ اتھاں ہک پہلے شہر ہوندا ہا سرکی دا، جیڑھا مشہور ہوندا ہا، او دریا نے اینکوں برباد کر ݙتا، تباہ کر ݙتا۔ اے اساں ہک وستی دے وچوں ایاں کراس کریندے پیوں۔ اے سرکی دی ہک وستی ہے، مشہور ہا، سرکی دا ہک شہر ہوندا ہا، او مکمل طور تے دریا نے اینکوں چا گھدا۔ وسدا ہا ہک شہر۔ اے ہݨ اساں چڑھسوں سامݨے بند تے، اتھاں وی سیلاب نے تباہی کیتی ہے، جیئں تہاکوں آکھے سے ٹوٹل گھر، ٹوٹل وستیاں تباہ تھی چکیاں ہن۔ اے ݙیہدے پیو سو اڄاں تک پاݨی کھڑے ایں علاقے دے وچ۔ اے ݙٹھے وے تباہی دے مناظر تساں ݙیہدے پیو سو سرکی دے۔ اے ہݨ اساں چڑھ ویسوں بند دے اتے، جتھاں دریائے سندھ ہے۔ تلوں ایندے دریائے سندھ ہے، ایݙی سائیڈ تے سڄے ہتھ تے دریائے سندھ ہے، کھٻے ہتھ تے دریائے چناب ہے۔ اے ݙوہیں اتھائیں ملدن، انہیں دا پاݨی ہمیشہ۔ دوستو آکھے میں ہی ٹائم بند تے آ ڳیاں۔ اے سرکی دے مقام دے اتے بند ہے۔ تہاکوں ݙسے میں، ہک پاسے دریائے سندھ، اے دریائے سندھ ہے وے، تے سڄے پاسوں دریائے سندھ تے کھٻے پاسوں دریائے چناب ہے وہندے۔ اے اتھاں کر پاݨی ݙوہیں جدا جدا تھئے کھڑن۔ اے ہک خاصیت ہے قدرت دے طرفوں، سندھ دا پاݨی علیحدہ ہے تے چناب دا پاݨی علیحدہ ہے۔ اے ہی ٹائم میں بند دے اتے ویندا پیاں، اتھاں وی سیلاب نے بڑی تباہی کیتی ہے۔ تے جیڑھا عظمت پور چوں سیلاب آیا، فلڈ آیا، بند ترٹا، او سدھا جیڑھا نا اتھائیں کر آن نال آن ٹکرایا، ایں بند دے نال۔ تے ول علاقے آلے کیا کیتا، ایں بند کوں شگاف کیتا، بند ترٹ وی ڳئی جگہ جگہ تے، تے ایکوں شگاف کیتونے تے عوام بچی، نہ تے اے جیڑھیاں وستیاں تساں ݙیہدے پیو، اے کݙاہیں کائنا بچن ہا۔ اے جیڑھیاں وستیاں ݙیہدے پیو، اڄݨ تک ݙٹھے وے پاݨی کھڑے۔ اے ہے وے دریائے سندھ دا علاقہ۔ تے پروں تھی ویندے ایندے پروں موضع خانواہ، ڈھیر سارے علاقے لڳدن، اڳوں فاضل پور، راجن پور تے اوݙے نال ونڄ ٹکریندے، نوشہرہ تھی ڳیا۔ اے تھی ڳئی سرکی قوم ٻیٹھی ہے، سرکی قومیں دی وستی ہے۔ اے ٹوٹل اتھاں کر سرکیں دی آبادی ہے، سرکی قوم دے ناں توں مشہور ہے۔ اے اڄݨ تک پاݨی کھڑے تساں ݙیہدے پیو سو، انہیں دیاں وی جہیں ڈھہ ڳئے۔ اے دوستو، میں اوں جاہ تے آ ڳیاں جتھاں بند ترٹا ہا۔ تے جیڑھا پاݨی آیا عظمت پور چوں، تے اے جیڑھا ہے نا، اتھائیں کرے بند ترٹ ڳیا۔ اے سرکی دے مقام دے اتے بند ہے وے، اے تساں جیڑھا ݙیہدے پیو سو۔ اے ہݨ تھوڑا جیہا اگر سندھ نے آفر ݙتی تاں اے ٻاہروں آ ویسے پاݨی سندھ آلا، تے اے سارا زیر آب آ ویسے علاقہ۔ اے وستیاں ٹوٹل زیر آب آ ویسن، ولا ٻݙ ویسن۔ لیکن ہی ٹائم تک ایندا کوئی ایہو نہیں کیتا ڳیا، کوئی ایکشن نہیں گھدا ڳیا ہیندے نال۔ تے سامݨے ودین مرغابیاں، اے نظرسن کائنا، اے ہی ڈھیری دے نال ودین مرغابیاں۔ تے ݙیکھو قدرت نے ساݙے علاقے کوں بہت خوبصورت بݨائے۔ اے میں سرکی دے مقام دے اتے، اے بند جیڑھا نا، اے ترٹا پئے۔ تے اے ݙیہدے پیو سو پچھوں جیڑھا بند، اے بند ہے وے۔ تے اونویں جگہ جگہ تے اے بند ترٹ ڳیا، جیندی وجہ کنوں علاقہ بچ ڳیا۔ اگر اے برباد تھی ونڄے ہا، لیکن ہݨ وی بربادی تھئی ہے، لیکن گھٹ تھئی ہے۔ اگر اے پاݨی سندھ لتھا پیا ہا تے اے میں تلے ویندا پیاں، سندھ لتھا پیا ہا تے پاݨی جیڑھا ہے نا ایݙے کر پئے ڳیا۔ ݙیہدے پیو سو تساں اے باندھے وے، اے کنڈیشن ݙیکھو باندھ دی۔ اے ساݙا سپر ہاوے۔ سپر۔ تے سپر جیڑھا ساݙا اے ترٹ ڳئے۔ قدرت دے نظارے ݙیکھو، ساݙا علاقہ ٻہوں خوبصورت ہے۔ اگر تساں سیت پور آؤ، تحصیل علی پور، ضلع مظفر گڑھ، سیت پور اگر آؤ تساں، تاں اے ساݙا اوسو تساں سرکی دے مقام تے، سیت پور کنوں تقریباً 6 توں 7 کلومیٹر ہے۔ اتھاں ݙو دریا وہندن، ہک دریائے سندھ تے دریائے چناب۔ جیڑھے ݙوہیں رلدن اتھائیں کر آ تے، جیڑھے ݙوہیں آ تے اتھائیں رلدن، انہیں دا پاݨی جدا جدا کھڑے بالکل۔ تے او ویندی پئی وے، اے ہاوے، اے کیا ہائی سی؟ مرغابی، اے اݙدی پئی ہے سامݨے، اے اݙی ویندی ہے وے، ݙیہدے پیو سو تساں، اے مرغابیاں وے، او وی اݙی ویندی ہے۔ اے ݙیہدے پیو سو تساں، اے مرغابیاں۔ نیچرل بیوٹی تقریباً اے کوئی 2، 2.5 کلو دی تاں ہوسے اصغر خان۔ ایہ نا، قدرت دا ݙیکھو، اے جیڑھا پاݨی ہے نا، تھوڑا جیہا کالا ہے، تے جیڑھا چناب والا ہے، او تھوڑا جیہا میلے قسم دی جھال اچ آندے۔ اے باندھ ہݨ ݙچی کائنی پئی، اے تھوڑی جیہی سندھ نے آفر ݙتی، تاں اے ولا پورا علاقہ زیر آب آ ویسے۔ میں حکام بالا کوں، ڈی سی او کوں، محکمہ انہار، محکمہ ایریگیشن کوں اپیل کرینداں جو بھئی ایں بند کوں فوری طور تے مکمل کیتا ونڄے۔ کہیں ویلے وی اے اگر سندھ دا طغیانی آئی سندھ دے وچ، تے اے ٹوٹل علاقہ کوں دوبارہ تباہ کر ݙیسے۔ پہلے عوام تباہ تھئی پئی اونویں، ول دوبارہ نہ تباہ تھی ونڄے۔ اے سامݨے بند پئی وے، اے ٻہوں وݙا شگاف ہے اتھاں کے، ٻہوں تقریباً کوئی ادھ کلومیٹر دا شگاف ہے۔ دوستو، میݙے پیج، یوٹیوب، فیس بک دے پیج وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو تے بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ نیکسٹ آوݨ والیاں ویڈیو تہاݙے تک پہنچدیاں رہ ونڄن۔ مرغابیاں او ودین وے، اے سامݨے آندیاں پین ایݙیں میݙے والے پاسے، اے آندیاں پین وے، اے مرغابیاں وے۔ اے تساں ݙیہدے پیو سو سامݨے اݙیاں آندیاں۔ اݙیاں ویندین یار۔ سیاݨا دور ہے، او ݙر ڳئن جو بھئی اے ساݙے والے پاسے آندے پن، کیا کریندے پن، تے اݙ ڳئن۔ دوستو، میݙے پیج وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔